السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع دوم سوم سئو چوڻيون پهاڪا چوڻيون پاڙ نمبر سترهون چيل سياڻن جا ٻول چيل ڏاهن جا قول واپار وڍندڙ آهي وڍندڙ واپار آهي پاڻيء کان اڳ ۾ ڪپڙا لاهڻ پاڻيء کان اڳ ۾ ڪپڙا لاهڻ. اڃا ڄائي ئي ڪانهي، هينئر ئي نانيء منهن ڏي. منهن ڏي مٺڙي، اندر the ڪالي. اندر ڪارو ڪانء، ٻهر ٻولي هنج جي. ڪڏهن ڪڏهن دل غائب کي حاضر رکندو آهي، ڪڏهن ڪڏهن ذهن حاضر کي غائب رکندو آهي. والله اعلم بالصواب. خزان جي گل وانگر بکري ويو. بکري ويو، ڪير به توکي خبر نه پئي. تون بس يقين رک، ٻئي ٻئي ڀيرا عطا ڪندو اتان جتان توکي گمان به نه هوندو. تون پنهنجي ناراضگيء جو ڪهڙو به سبب ٻڌائين ها، آئون زماني کي ڇڏي ڏيان ها تنهنجي مڃائڻ جي لاء. زندگي تڏهن خوبصورت لڳندي آهي، جڏهن ڪنهن جي منهن تي مسڪراهٽ هجي ۽ وجهه ان جي توهان هجو. هر ڪنهن تي يقين نه ڪريو، ڇو ته بعضي اوقات لوڻ ۽ کنڊ جو هڪ جهڙو رنگ ڪلر ڏسڻ ۾ ايندو آهي. خزان جي موسم ۾ به گلاب جهڙو لهجو بڻائي رکڻ ڪمال آهي. هوا جي ضد ۾ به ڏيئو ٻار ٻاري رکڻ ڪمال آهي. ٿوري اڻ ڄاڻائيء ۾ لغرش ڪرڻ تي ٽوڙي ڇڏيندا آهن. سڀ تعلق ڪجهه زماني وارا ته اهڙن سان به تعلق بڻائي رکڻ ڪمال آهي. محبت ڪري ڇا مليو؟ ڪجهه ماڻهو صرف ڏيکاء جا رشتا رکندا آهن. ڏسڻ لاء باقي ٻيو ڇا آهي؟ توسان دل لڳائي ڏسي ڇڏيوسين. محبت ڪڏهن به ختم ڪانه ٿيندي، صرف وڌندي آهي، يا ته سڪون بڻجي يا ته درد بڻجي. مون کان ڪنهن پڇيو، درد جي قيمت ڇا آهي؟ مون چيو، مون کي خبر ڪانهي، ماڻهو ته مون کي مفت منجهه ڏيندا آهن. ماڻهو ته مون کي مفت ۾ ڏئي ويندا آهن. زماني ۾ ڀلا توکي اهڙي وفا ڇو ملندي؟ دلين سان پيو کيڏين، تون وفا جي ٿو ڳالهه ڪرين. ائين سٺو ڪونه ٿو لڳي شامن جو بدلڻ، بدلجڻ. ڪالهه شام به چئي ته سڀاڻي شام جو ملنداسين. هڪ ڏک تي هزار لڙڪ، اف هي اکين جي فضول خرچيون. بي وس، بي وس، مجبور، بي وس ڇا ٿو ڪري سگهي؟ اهڙا ڀاڳ ڪٿي؟ سنورجي وڃي زندگي، ٿي وڃي زندگي دوبالا، ملي وڃي تون مون کي، ٿي وڃي زندگيء ۾ اجالو. اچي ٿي ملڻ جي گهڙي ته بهانا ٿو ڪرين، اهو ملڻ سٺو ڪونهي. ڪنهن ڪم سان ملنداسين، منهن تي خوشي ٽري وڃي، اکين ۾ سرور اچي وڃي ٿو. جڏهن تون مون کي پنهنجو چوين ٿو ته پنهنجو پاڻ تي غرور اچي وڃي ٿو. تون حسن جي دنيا آهين، تون حسن جي هڪ دنيا آهين. شايد اها توکي به خبر ڪانهي. نه نه ڪري توسان پيار ڪري ويٺاسين. ڪرڻو هو انڪار پر اقرار ڪري ويٺاسين. توهان جي دل تمام گهڻي قيمتي آهي. ڪوشش ڪريو ان ۾ اهو ئي رهي جيڪو ان ۾ رهڻ جو قابل هجي. تون متان کولين منهنجي ماضيء جا ڪتاب. تون متان کولين منهنجي ماضيء کي ماضيء جا ڪتاب. جيڪو هيو اهيو رهيو. جيڪو هيو اهيو رهيو ئي ڪونهي. تون متان کولين منهنجي ماضيء جا ڪتاب. جيڪو هيو اهو رهيو ئي ڪونهي. جيڪو آهيان اهو ڪنهن کي خبر ئي ڪونهي. نه اهو ملي ٿو نه ڪو ملڻ جو اشارو ڪو. ڪيئن اميد ڪريون؟ ته چمڪندو ستارو ڪو. حد کان وڌيڪ ڪنهن سان محبت نه ڪرڻ گهرجي. جيء خوش جهان خوش، پنهنجو پاڻ خوش سڄو جهان خوش. اف الا، اهڙو ٻٽو معيار ڇو؟ نيڪ ٻن انسانن جي وچ ۾ ٽيو شيطان ڦوٽ پائي ڇڏيندو آهي. سمجهڻ وارا سمجهن، عقلمند ئي ڪجهه حاصل ڪري سگهندا آهن. عقلمند ئي ڪجهه حاصل ڪري سگهندا آهن. عقل ۽ ڀاڳ پاڻ ۾ ڇا لڳن؟ عقل وڌيڪ دنيا ۾ عزت سان کائڻ پيئڻ، اٿڻ ويهڻ ۾، ڳالهائڻ ۾، ٻولهائڻ ۾ يا ڀاڳ؟ عقل ۽ ڀاڳ ٻئي گڏ ڪنهن به هڪڙي وٽ هجن ته اٺ آڱريون ٻه آڱوٺا ڏهي گيهه ۾. مڇي مانيء وارو ڀلو آهي. ڪنهن جي گنڊيء ۾ ڪنهن جي گنڊيء ۾ داڻا، انهن جا ڀوڪ به سياڻا. خوشيء جهڙي خوراڪ ڪانهي، ڳڻتي، ٽينشن، جهڙو ڪو مرض ڪونهي. هر مسائل جو حل مشڪل آسان ٿيڻ جو ان جي لاء گهربل اهي وسائل آهن. اهي وسائل. اگر جي وسائل ڪونه اٿس ته آس اميد جي آسري تي مڙئي پيو تڳندو. اگر جي مسلسل کوٽ کاٽو، چڙ چڙاٽ، جهيڙي جو ڄڻ بڻياد. هر ڪم ڪار ۾ ٻه چار مجبوريون، هڪڙي پيار ۾ هزار مجبوريون. ڏيتي ليتي ڪرڻ ۾ جوڙ ڪونه آهن، هڪ جهڙا ڪونه آهن. راڳ به رس ڪونه ٿو ڪري، جو جوڙي ڳائڻي جو جوڙ ناهي. ڪتو ڀونڪڻ نه ٿو ڇڏي، جو ماڻهو سنڌو واقف ڪونهي. گهوڙو گاهه نه ٿو کائي، جو سينڌو تازو ناهي. مرد به کيڪر ۾ ڀاڪر نه ٿو پائي، جو سينڌو واقفڪار ناهي. ههڙي تيز رفتاري جديد دور ۾ اڻ ڄاڻ جو ڇا ٿيندو؟ والله اعلم بالصواب. گهوڙو به هلندي هلندي اڙي ٿو ڪري، اڙي ٿو ڪري جو اڇلايو يا ڦيرايل هيرايل چڙهي گهمايل ناهي. علم به ڄڻ وسري وڃي جو ان کي به اڇلايو، ڀيرو يا ڊور ڪيو ناهي. سوئيء ۾ ڌاڳو نٿو پوي جو اکين ۾ به اکين ۾ لڙ آهي. ڪڏهن ڪڏهن مرد به نٿو ويهي جو لڙ جهيڙو آهي. پاڻيء ۾ پاڻي به طعام ۾ نٿو وجهي جو پاڻي به لڙاٽيل آهي. پاڻيء ۾ لڙ آهي. ليکو مجهي نٿو جو ڀولو ناهي. فقير پني نٿو جو ڀولو ڀولڙو ناهي. کٺاوي به خوش رهيو جو پڙهڻ ۾ ڀولو نه پيو اٿس. ڀولو نه. ڏٻرو ڏاند، پوک جو پاند، اهي ٻئي وڻواند. اڀرو ڍڳو ۽ پوک جو پاڇاٽو حصو، اهي ٻئي هاريء لاء آزار. ڏيڻ، روئڻ، ڏيهه ڇڏڻ، اهي ٽيئي ٽول ڏکيا، سي قادرپ جي قدرت سان هينئين هيٺ رکيا. گهوڙي هلندو ٿاٻو کائي، ڪتو ٿانء لڪي چٽي، ليکي لٿا، ان جا ليک ئي لٿا، يعني ڪم جا نه آهن. اڻپورو کاڌو، بنا اوڇڻ جي زمين تي سمهڻ، مسلسل ميرا ڪپڙا، اهي نرڳ نڀاڳ جون نشانيون، نرڳ جون نشانيون. صفائي نصف ايمان آهي. اپٽ کان وڌيڪ خرچ، ٻن جي وچ ۾ اجازت کان سواء ڳالهائڻ، کاري پاڻيء وارو درياء، ڪلڇڻي عورت، اهي جيء جو ڳاراڻو. اچي ٿي گهوڙي چڙهيو، وڃي ٿي جون وانگر ڇو؟ ڄاڻو انهيء جو سبب ڪهڙو آ؟ ٿڌو گهوڙو، جو منهن تي ڪوڙ ڪري، جو 13 تال ڪري، جو بيجا گلا ڪري، اهي ڪڍي ڪر پري. اي ڪڍ پري. ڍڳو جيڪو پڇ مروڙي کان سواء نه هلي. چپتن لڳل ۽ ڇنل جتي، مٿي جي ڀري، واريء جو پنڌ، اي سر جو بار آن. اکين ڍؤ نه ٿئي، پيار محبت ڏسڻ ڪنا ديدار اي. لالچي ڍؤ نه ٿئي، توڻي ميڙي مال خرار. باهه ڍؤ نه ٿئي، توڻي ساري ساڙي ڪاٺ انبار. ڌرتي ڍؤ نه ٿئي، توڻي مينهن پون سيار اي بکيا سنسار. اڻ هيرايل هاٿي، چڪر گهوڙو، ننڍيء ٻيڙيء ۾ بار گهڻو، اي نقصان ڪاران. گهوڙي تان سمنڊ ڀلو، ڪلر تان ڪمنڊ ڀلو. گهوڙي لاء قلعو ڀلو، پاڻيء لاء دلو ڀلو، پوڙهي لاء چلو ڀلو. ان جا کوڙ ڀلا سواريء لاء ان جا کوڙا ڀلا سواريء لاء گهوڙا ڀلا، ننڍي ٻار جا لوڏا ڀلا. مٺا ماڻهو پيار محبت ڪرڻ وارا اوڏا ڀلا. اهل نيڪ نظر اهل نظر، ڪانڊيري جي باهه تي، اڪ جي کٽ تي، ڪاٺ جي ترارڻ تي ڀروسو نه ڪجي. واچوڙي جي واء تي، ڇٽي ڪتي تي، پراڻي جتيء تي ڀروسو نه ڪجي. سوناري جي ڦوڪ تي، گدڙ جي ڪوڪ تي، سوال جي مانيء تي، ڀٽ جي ڍء تي ڀروسو نه ڪجي. پنهنجي پورهيو ڪري آندي ڀلي، پنهنجي چاڙهي پنهنجي ڀلي. پيار محبت اخلاص اخلاق سان ڳالهيون ڪرڻ ڀليون، حسرتون نيڪ خواهشون ڪرڻ ڀليون، انما الاعمال بالنيات، ڪم ڪرڻ جو دارو مدار نيت تي آهي، همٿ بندو مدد خدا. يا الله يا رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو، مسبب الاسباب ۽ سبب ڪر سڻايون. الله ڪريم رحيم ڪرم ڪر ڪريم رحيم رحم ڪر خوشي خوشحال ڪر خوشحالي ڀورائيء ۾ ڀال ڪئي ڪر مشڪل آسان ڪر سهنج سولايون اللهم صل علي محمد وعلي آل سيدنا محمد وبارڪ وسلم وآله واصحابه اجمعين آمين برحمتڪ يا ارحم الراحمين آمين.